قدم على يعني شغال، بس يبغى بتقعد 3 شهور عشان تجي، فما ادري 3 شهور؟ انا الحين طلبت خدامه بتجي بعد 3 شهور، عندك شيء موجود؟ موجود، بس 3 شهور خلي موجود عندك يعني. لا، انا ادور، انا ما عندي الحين، انا ابغى اجيب الوالده شغاله يعني بس إيه؟ بس لسه انتظار الحين، يبغى لي 3 شهور. موجود عندك شغاله يبغى تقعد تخدم الوالده وتكون موجوده معها؟ ما في مشكلة، شغالة موجودة، بس رمضان وبعد رمضان 3 شهور كده. لا، يبغى شهرين، يبغى يعني الحين لين بعد رمضان، شهرين يبغى. ما في مشكلة، ما في مشكلة. راتب رمضان 3000 نظافة. رمضان 3000؟ بعد رمضان 2000. وايش الجنسيه؟ جنسية أثيوبيا، صومالي. اثيوبيا وصومالي. إيه. طيب. أيوة، هذا اختار أنت، تبغى أثيوبيا ولا صومالي؟ يعني راتب 3000 والحين رمضان 3000؟ إيه، رمضان 3000. بعد رمضان 2000، ما في مشكلة. الحين لين رمضان، إذا إجيتي لبكرة تحسبي، لا، لين رمضان، هذا حساب يومية. طيب، يبغاها تجي البيت، شلون اكلمكم تجي البيت اليوم عند الوالده؟ من عند أمك؟ ايه. وين مكان أمك؟ حي اشبيليا. حي اشبيليا؟ اشبيليا في الرياض، ايوه. بالرياض، صح؟ انت وين؟ ما في انت مشكلة. انت في الرياض ولا وين؟ أنا في الرياض. انت في الرياض. ايوه. ويبغى خلي بعد ماما كبير تكلمني يا محمد. خلاص، يعني لازم اخلي حرمه كبير يكلمك، ها؟ ايوه، خلي طيب، بعدين بس حرمه كبير شوي تعبان، انا ابغى يعني اتكلم معاك انا، يعني كيف تجي وبعدين شوف خلي سواق، مين يجيب الخدامه؟ سواق؟ سواق اجيب الحين، عمولة 200، 200 عمولة، 50 سواق اجيب. لما اجيب سواق لين بيت. طيب، انا يمكن يبغى ثنتين، يعني حتى اخو انا في يبغى يمكن ثانيه، هو ما عنده شغاله، يعني يبغى خلي هم يكلمون، حرمة تكلمين يا محمد. ما في مشكلة، عندنا شغالة موجود. طيب، بس الحين إقامة رمضان قريب قريب معاها كده، إقامة؟ ممكن 10 اليوم باقي. طيب خلاص، okay، بخلي انا حرمه تكلمك، بس معاها اقامه؟ ولا في واحد في إقامة، في ثاني ما في إقامة، بس ما في كثير الناس إقامة. يعني واحد هربان، يعني ما معه اقامه؟ نعم. في واحد ما معه اقامه، واحد معاه اقامه؟ لا، واحد فيه مع إقامة، واحد بدون إقامة، ولا في مع سؤال، يعني ما أقدر، ما أعرف أنا. يعني اللي ما يعني كيف يعني معاه جواز؟ طيب. جوال؟ جواز، معاها جواز، باسبورت؟ أيوة، ليه؟ معاها باسبورت؟ ليش؟ لا، عشان اخاف يعني شرطه ولا شيء يعني، او انا يمكن شرطة برا الرياض تروح؟ لا، يمكن نروح خرج. خرج؟ ايه. ولا ما أدري أنا، ما الخرج أدري. قريب، ساعة خرج قريب. خرج قريب، معلومة أنا. إيه، خرج ساعة. ليش تروح خرج؟ ما حد يروح خرج، ما عشان انا يوافقون نروح. لا، عشان اخوي هناك، في كله اخوه في خرج. خرج يعني ما أدري والله، هم ياخذون يرجعون، ما في مشكلة. طيب، يعني ما شاء الله ما في مشكلة، يعني شرطة او في مشاكل ان شاء الله كله ما لو في مشكلة، سيارة سعودي يروح، ما في مشكلة شرطة. طيب. أيوة. طيب، انتوا وين ساكنين؟ ها؟ انتوا نعم. وين في الرياض؟ وين ليش؟ انتوا وين في الرياض موجود الحين؟ وين؟ قريب يعني لو بطحة، بطحة. بطحة، ها؟ طيب. ايه. طيب، اقطع الخط. الله لا يكثر من امثالهم، هذول اللي احنا شجعناهم، وهذول اللي مثلوا ايش قاعد يسوون، والعصابات اللي قاعدين يجمعونهم من الخادمات الهاربات والغير نظاميات والمخالفات لنظام الإقامة. احنا شركاء احيانا، شو بكل بساطة قدامكم، والله انه قدامكم، وسوينا الاتصال وشفتم اللي صار. اتوقع ما عاد عقب يعني هالمكالمة شيء. ابدا ابدا، بالعكس، انا اقول لك الان صار عيني عينك، يعني أقول لك بكل صراحه. كانت واحده معها اقامه وواحده ما معها اقامه، يعني واضح ان الدعوه مفتوحه لكل من يريد يعني. طيب، احنا بنطلع فاصل، بس قبل احنا راح نتواصل ان شاء الله مع الجهات الامنيه، راح نزودهم بالرقم ونزودهم كذلك بنسخه ان شاء الله من المكالمه، حتى نكون كلنا فعلا سند، يعني سند لرجال الامن في ضبط مثل هؤلاء اللي قاعدين ينخرون البلد، وما تدرون هالفلوس وين تروح وهل وين يجمعون هالخادم. بلاوي. وين قالت؟ بالبطحه. وهذا اللي دائما نتكلم، وراح نسوي حلقة نخصصها قريب ان شاء الله عن البطحه وش قاعد يصير داخل البطحه، يعني اسواق البطحه.